صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الحمد لله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سبحان الله. وعلى آله وأصحابه وأهل بيته وعترته وذرياته وأزواجه أجمعين. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. وقال النبي صلى الله عليه وسلم: أول ما خلق الله نوري، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. سبحان اللہ، سبحان اللہ۔ ہزار بار بشویم دهن به مشک و گلاب، ہزار بار بشویم دهن به مشک و گلاب، هنوز نام تو گفتن کمال بے ادبی است. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصۂ مختصر. میرے بزرگو، دوستو، بھراوو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ رب العزت اساں سارے دی حاضری قبول فرماوے۔ آمین۔ آمین۔ اللہ سئیں جنہیں لوگیں اہتمام کیتے ایں محفل دا، اللہ انہیں دا اہتمام قبول فرماوے۔ آمین۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی آمد دی خوشی منائی بیٹھن۔ اللہ رب العزت انہیں کوں وی خوشیاں ݙیوے، اساں سارے کوں خوشیاں عطا فرماوے۔ آمین۔ آمین۔ ہر مسلمان کوں، ہر کلمہ پڑھݨ والے کوں، پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلام کوں دنیا اور آخرت دے خوشیاں نال مالا مال فرمائے۔ آمین۔ کہ رو حصہ رلیندے بیٹھے ہیں، ورنہ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی تعریف کون کر سکدا؟ سبحان اللہ۔ کیڑھے ماں دے لال دی طاقت ہے جیڑھا حضور دی صفت بیان کر سکے؟ حضور دی صفت بیان کریندے تے خود خالق کرے۔ سبحان اللہ۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی تعریف دا حق ادا کیتے تے خود خالق کائنات ادا کیتے۔ خالق دی تعریف دا حق ادا کیتے تے آمنہ دے لال ادا کیتے۔ سبحان اللہ۔ نہ خالق کوں ساݙی تعریف دی ضرورت ہے، نہ خالق دے محبوب کوں ساݙی تعریف دی ضرورت ہے۔ اساں تے ٻڈھڑی والا ٻٹا چئی ودے ہیں۔ ٻٹا چئی ودے ہیں کہ تعریف کرݨ والے وچ ناں تے آوے۔ ورنہ تعریف کون کر سکدے؟ فقیرو، حقیقت اے ہے، اللہ رب العزت جیویں قرآن مجید وچ فرمائے، اللہ سئیں فرمائے، ساری کائنات دے درخت قلماں بݨ ونڄن، سارے سمندر سیاہیاں بݨ ونڄن، اور اللہ سئیں فرمائے، میرے کلمات لکھݨ پوون، اے درخت ختم تھی ویسن، سیاہیاں مک ویسن، میرے کلمات لکھ نہ سکسن۔ سبحان اللہ۔ اے اللہ سئیں اپݨے متعلق جیویں فرمائے، ساݙا عقیدہ اے ہے، فقیرو، ساری دنیا دے درخت قلماں بݨ ونڄن، سارے سمندر تے دریا سیاہیاں بݨ ونڄن، ساری دنیا دی مخلوق لکھݨ والی بݨ ونڄے، اے لکھݨ والے ہتھ مک ویسن، قلماں مک ویسن، سیاہیاں مک ویسن، مگر آمنہ دے لال دی صفت نہ مکسی۔ حقیقت ہی ایویں ہے، فقیرو، کون تعریف کر سکدے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم، فقیرو، کہیں دی تعریف تھیندی ہے، دنیا تے آوݨ دے بعد تعریف تھیندی ہے، کہیں دی تعریف تھیندی ہے، دنیا توں ونڄݨ دے بعد تعریف تھیندی ہے۔ دنیا تے آوݨ دے بعد تعریف تھیوے، اے وی کمال ہے۔ جے دنیا توں ونڄݨ دے بعد تعریف تھیوے، اے وی کمال ہے۔ لیکن اصل کمال اے ہے، آوے بعد اچ، تعریفاں پہلے تھیون۔ اگر اے شان ݙتی ہے اللہ سئیں، تیݙے میݙے لجپال نبی کوں شان ݙتی ہے۔ آپ دنیا تے قدم رنجہ بعد اچ فرمائے، دنیا تے تشریف بعد اچ گھن آئے، لیکن نعرے پہلے لڳدے کھڑے ہن، صفتاں پہلے تھیندیاں کھڑے ہن، تذکرے پہلے تھیندے کھڑے ہن، تھیندے وی کھڑے ہن، لکھیندے وی کھڑے ہن۔ کرݨ والا کون ہا تے لکھݨ والا کون ہا؟ جئیں بݨائے، او تذکرے کریندا ٻیٹھا ہا تے تذکرے لکھدا ہی ٻیٹھا۔ اللہ سئیں آپ، اللہ سئیں دی ذات وی کہیں دی محتاج نہیں۔ اللہ سئیں اپݨے محبوب کوں وی کہیں دا محتاج نہیں رکھیا۔ ورفعنا لک ذکرک، محبوب اساں تیݙے ذکر کوں بلند کر چھوڑے سے۔ کوئی تیݙا ذکر کرے نہ کرے، میݙی شان ہی بلند ہے، تیݙی شان ہی بلند۔ ذکر کریسن تے اپݨے فائدے دی خاطر کریسن۔ مولانا صاحب، مفتی صاحب ہک جملہ فرما ڳئے، کیا کہ دائیاں تے ڈھیر سارا آیاں ہن، دائیاں تے ڈھیر سارا آیاں ہن، لیکن اے ݙسو ہاں، 39 ݙسیندے پئن یا جتنی وی ہن دائیاں، حلیمہ دے سوا کہیں ہک دائی دا ناں تے ݙسو، کہیں ہک دائی دا ناں ݙسو، انہیں دائیں وچوں کہیں دائی دا ناں ݙسو۔ اگر ناں چلدا پئے تے حلیمہ دا چلدا پئے۔ کیوں؟ وجہ کیا ہے؟ بھئی انہیں دائیں اللہ دے محبوب کوں کنڈ کیتی ہے، رب ناں ہی مٹا چھوڑے انہیں دا۔ اور جیڑھی جھولی پاتے غلامی چا کیتی ہے، سینے نال چا لائے سی، غلامی تے 2.5 سال کیتی ہے۔ رب فرمائے، حلیمہ، تیں میرے محبوب دی غلامی 2.5 سال کیتی ہے، رہندی دنیا تک ہر منبر تے تیرا ناں ہوسی، ہر محراب تے تیرا ناں ہوسی۔ جتھاں کھیر پیوݨ والے دی صفت ہوسی، پلاوݨ والے دی صفت وی نال۔ حالانکہ سݨدے پئے ہاوے جیویں او دائیاں وی امیر ہن، انہیں دا سوارا ہی اعلیٰ ہن، اور چا وی امیریں دے ٻال ڳئے، ملدا ہی تنخواہاں پیاں ہن انہیں کوں، تے ناں تے ہویا انہیں دا۔ دنیا جو انہیں کولوں ہئی، مال جو انہیں کولوں ہا، جائیداد جو انہیں کولوں ہئی، امیر جو او ہن، ٻالے امیر چا ڳئے اور تنخواہ ملدی پئی ہے، ناں ہویا انہیں دا ہوئے ہا۔ حلیمہ کول تے سواری کائنا ہئی، جے ہئی تے ٹر نہ سڳدی ہئی۔ گھر وچ ݙیوا کائنا ہا، تیل کائنا ہا ٻالݨ واسطے، کھاوݨ واسطے کشے کائنا ہئی۔ ساری رات ٻال ہی بکھ کنوں پٹیندا ہا، ݙاچی وی بکھی، آپ وی بکھے۔ وے انہیں بکھیں دا ناں کیوں روشن تھئے؟ انہیں رڄیں دا ناں کیوں نہیں روشن تھیا؟ وجہ اے ہے، انہیں آمنہ دے لال کوں کنڈ کیتی ہے، رب ناں مٹا چھوڑے۔ انہیں بکھیں کوں اینجھا رڄائس، دنیا حیران تھئی کھڑی ہے حلیمہ کوں ݙیکھ کے۔ حلیمہ، حلیمہ، تیݙے گھر تے ݙیوا کائنا ہا، تیݙے گھر تے ݙیوا کائنا، ساری رات روشنائی کتھوں آ ڳئی ہے؟ اے تے ساری رات ݙیوے ٻلیندی، کتھوں آندی روشنائی؟ حلیمہ آہدی، ݙیوا ہݨ ہی کائنی، اے ݙیوے دی روشنائی نہیں، اے او لڄپال دی روشنائی ہے جیڑھی مکے وچوں چا آئی۔ سبحان اللہ۔ جشن عید میلاد النبی۔ بزرگ کیا فرمیندے ٻیٹھے؟ آپ فرمائے، یا صاحب الجمال و یا سید البشر۔ سوہݨا، اللہ سئیں جمال ݙتا ہا تے تہاکوں ݙتا۔ حضرت والد صاحب رحمۃ اللہ علیہ رحمۃ واسعہ، آپ فرمائے، اللہ سئیں جیلے حسن کوں پیدا فرمائے، 100 حصے فرمائے، ہک حصہ ساری دنیا تے تقسیم فرمائے، اوں ہک حصے وچوں یوسف کوں حصہ ملے۔ اوں ہک حصے وچوں یوسف کوں حصہ ملے۔ جیکوں ہک حصے وچوں حصہ ملے، او ایجھا سوہݨا ہا، انڳلیں کٹیندا ٻیٹھا ہا۔ تے باقی 99 دا 99 حصہ اللہ سئیں یار کوں عطا فرمائے، او کیجھا سوہݨا ہوسی۔ ایہا تے وجہ ہے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جیلے سورۃ یوسف کوں پڑھدیاں ہن، وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ہذا بشرا ان ہذا الا ملک کریم۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایہا قرآن دی آیت جیلے پڑھے نا، روندیاں وی ہن، پڑھدیاں وی ہن، نال شعر پڑھدیاں ہن، لوامئ زلیخا لو رأین جبینہ لآثرن بالقطع القلوب علی الیدین۔ اے زلیخا کوں ملامت کرݨ والیاں، او تے یوسف ہا، جیکوں ݙیکھ کے انڳلیں کٹئی ٻیٹھا ہاوے، میݙے یار کوں ݙٹھا جو نہ ہاوے، میݙے محبوب کوں ݙٹھا جو نہ ہاوے۔ اگر ݙیکھو ہا، دل ہی ٹکڑے ٹکڑے کرائی ٻیٹھے۔ دل ہی ٹکڑے ٹکڑے کرائی ٻیٹھے، نہیں کرائی ٻیٹھے؟ صدیق محبت نال جے ݙٹھے تاں آمنہ دے لال دا چہرہ، جیلے ایمان دا اظہار کیتے، پرلے مار مار کے بے ہوش کر ݙتے۔ جیلے بے ہوش تھیا پئے، سارے کٹھے تھی ڳئے، چا کے گھر گھن ڳئے۔ جیلے گھر پہنچن، جیلے گھر پہنچن، صدیق اکبر کوں کافی دیر دے بعد ہوش آئیے۔ جیلے اکھ کھلیندے، کیا پچھدے؟ جیلے اکھ کھلیندے، آہدے، میکوں اے ݙسو، میݙے یار دا کیا حال ہے؟ سبحان اللہ۔ گھر والے آہدن، پیو ماء آہدن، اڄاں کلمہ انہیں نہ پڑھیا، پیو ماء۔ او آہدن، ابوبکر، اپݨا حشر تے ݙیکھ، اڄاں ہوندا ناں گھندئیں، جیندی وجہ کنوں تیکوں مار پئی ہے۔ آکھیس، میکوں ڈاکٹر توں نہ گھن ونڄو، میݙا علاج نہ اگر منت لیندے ہو تے میکوں حضور دے سامݨے ونڄ سٹو۔ تیرا چہرہ ݙیکھساں، میݙا ڈاکٹر وی اوہو ہے، میݙا علاج وی اوہو ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علامہ مولانا عبدالرحیم صاحب۔ فقیرو، حضرت صاحب والد صاحب رحمۃ اللہ علیہ واقعہ سݨیندے ہن۔ آپ فرمیندے ہن، میݙے آقا دے اکھیں کوں، ٻال ہن، معصوم ٻال ہن، اکھیں کوں تکلیف تھئی ہے۔ حضرت عبدالمطلب سئیں، ݙاݙا سئیں، آپ کوں مونڈھے تے چا کے ہک ڈاکٹر دے کولوں گھن ڳئے۔ حکیم دے کولوں، ڈاکٹر کولوں گھن ڳئے۔ ٻاہروں دروازے تے کھڑ کے سݙ مارے نے ڈاکٹر کوں۔ ڈاکٹر جواب نہیں ݙتا۔ ولا سݙے نے، جواب نہیں سی ݙتا۔ تریجھی دفعہ سݙے نے، جواب نہیں سی ݙتا۔ جیلے تریجھی دفعہ جواب نہیں سی ݙتا ڈاکٹر، ڈاکٹر دے گھر دا کندھاں ہی ہلݨ پئے۔ سبحان اللہ۔ جیلے کندھاں ہلے، ڈاکٹر بھڄ کے ٻاہروں آئے۔ ٻاہروں جیلے آئے، کیا ݙیہدے؟ نورانی شکل والا، چٹی ݙاڑھی والا بزرگ اور سراپا نور کوں مونڈھے تے چاتی کھڑے۔ پچھدے، وے بزرگا، میݙے دروازے تے کیا کرݨ آئیں؟ کیا کرݨ آئیں؟ حضرت عبدالمطلب سئیں فرمیندے نے، ٻچے کوں چائی وداں، میݙے لال دا اکھیں کوں تکلیف ہے، تیݙے کولوں دوا گھنݨ آیاں۔ وے ہک نگاہ ݙیکھݨ والا ڈاکٹر، ہک نگاہ میݙے آقا دے چہرے کوں ݙیکھݨ والا ڈاکٹر کیا جواب ݙیندے؟ آہدے، بزرگا، میں بیکارے دے در تے گھن تے گھن آئیں، جیکوں مونڈھے تے چاتی ودیں ساری کائنات دا ڈاکٹر تے ایہو ہے۔ سبحان اللہ۔ ساری کائنات دا ڈاکٹر تے مونڈھے تے چاتی ودیں، میں بیکارے دے در تے کیڑے گھن آئیں۔ توں ہیندی لب چا کڈھ، ہیندے اکھیں کوں چا لا، تکلیف ہی کائنا ہوسی۔ سبحان اللہ۔ صحابہ دا عقیدہ ایہو ہا، مشکل پیش آوے ہا، ٻئے پاسے نہ ویندے ہن، آمنہ دے لال دے دروازے تے آندے ہن۔ اگر لت ترٹ پئی ہے، حضور دے دروازے تے آئے، اکھ نکل پئی ہے، حضور دے دروازے تے آئے۔ اگر تکلیف تھئی ہے، میݙے آقا دے در تے آئے۔ میݙے آقا نہیں فرمایا، ونڄ کہیں لت ٻدھݨ والے کنوں، ونڄ کہیں آئی ڈاکٹر کنوں ونڄ۔ میݙے آقا وی ہتھ چا پھیرے، او ترٹی ہئی کائنا۔ جے لب چا لائی نے، اکھ وچ او نور آ ڳئے جیڑھا پہلے کائنا۔ سبحان اللہ۔ فقیرو، جے انہیں واسطے ڈاکٹر میݙا آقا ہا، ساݙے واسطے ڈاکٹر وی میݙا آقا ہے۔ ایݙے اوݙے درکݨ دی بجائے حضرت صاحب والد صاحب رحمۃ اللہ علیہ عجیب جملہ فرمیندے ہن۔ آپ فرمیندے ہن، فقیرو، بے سائیں کینی سے، سائیں والے ہیں۔ رلدا رہندے بے سائیکا ڈھانڈھا، جیڑھا بے سائیکا ڈھانڈھا ہووے، ڈھانڈھا، لنگر، ڄٹ ٻیٹھے ہو سارے، بے سائیکا ڈھانڈھا اگر کہیں دی رڑھ اچ ونڄ پووے، او دڳے مار چھوڑیسی، ٻئے دی رڑھ اچ ویسی، دڳے مار چھوڑیسی۔ بے سائیکا ڈھانڈھا دڳے کھوسی۔ اگر سائیں والا ہووے، کہیں دی رڑھ اچ ونڄ پووے، سائیں دے منہ کنوں پکڑیسی وی سہی، مالک، رڑھ دا مالک پکڑیسی سہی، سائیں دے در تے وی پڄیسی۔ اے ڈھانڈھے دا منہ نہیں، سائیں دا منہ ہے۔ اے سائیں دا منہ ہے۔ وے اساں بے سائیں کینی سے، سائیں والے ہیں۔ سائیں دا در کیوں چھوڑی ودے ہیں، دھکے ودے کھاندے ہیں۔ جے سائیں دا دروازہ پکڑوں ہا تے میݙے آقا مشکلات ہی حل فرما چھوڑے ہا، پریشانیاں ہی دور تھی ونڄن ہا۔ سب کنوں پہلے اللہ سئیں اپݨے محبوب دا نور مبارک پیدا فرمائے۔ ساری کائنات بعد وچ بݨائی اس، محبوب دا نور مبارک پہلے بݨائے۔ آپ دے نور دا صدقہ آدم علیہ السلام دی بخشش تھئی ہے۔ آپ دے نور دا صدقہ نوح علیہ السلام دا ٻیڑا پار تھئے۔ آپ دے نور دا صدقہ ابراہیم علیہ السلام کوں چیخے توں اللہ سئیں بچائے۔ آپ دے نور دا صدقہ اسماعیل علیہ السلام کوں چھری تلوں بچائے۔ پاک انفاسیں وچوں گزردا ہویا، پاک اجسادیں وچوں گزردا ہویا، شاناں ونڈیندا ہویا، مقامات ݙیندا ہویا، حضرت عبداللہ سئیں دی پشت مبارک وچ آ ڳئے۔ اللہ۔ فقیر ہمیشہ سݨیندا رہندے، فقیرو، حضرت عبداللہ سئیں آپ فرمیندن، میں ہک ݙیہاڑے مکے دی ڳلی وچوں گزردا پیا ہمی، سامݨے ہک عالمہ یہودیہ عورت کھڑی ہئی، جیلے میݙے چہرے ݙٹھس، تکی کھڑی رہ ڳئی ہے، نگاہ نسی ہٹائی۔ جیلے نیڑے ڳیاں، کیا آہدی، عبداللہ میݙے نال نکاح کر چا، شادی کر چا۔ آپ چپ کر کے لڳے ڳئے، جواب نہیں ݙتا۔ کئی ݙیہاڑے دے بعد، عرصے دے بعد ولا گزرے اتھوں۔ جیلے گزر تھئے، اوہا عالمہ یہودی عورت سامݨے کھڑی ہئی۔ جیلے عبداللہ سئیں دا چہرہ ݙٹھس، منہ پور تے کر کھڑی ہے۔ حضرت عبداللہ سئیں فرمیندن، جیلے نیڑے ڳیاں، میں پچھیا، میں کہ توں تے نکاح دا دعوت ݙیندی ہاویں، اڄ منہ کیوں پھیری کھڑی؟ آکھیس، عبداللہ، میں بدکار عورت نہ ہم، بے حیا عورت نہ ہم کہ خود نکاح دا دعوت ݙیواں ہا۔ اوں ݙیہاڑے تیݙے چہرے وچ آخر الزمان نبی دا نور لاٹاں کھڑا مریندا ہا۔ میں آکھیا متاں نکاح تھی پووے، آخر الزمان نبی دی اماں بݨ پواں۔ عبداللہ، اڄ تیݙے چہرے وچ او نور کائنی، لڳدے شادی وی تھی ڳئی، اپݨے اماں دے پیٹ وچ پہنچ ڳئی۔ اندازہ لاؤ، رب تعارف کتنا کروائے، صرف یار دا نہیں کروایا، یار دے بابے دا ہی کرائے، یار دے نور دا وی کرا چھوڑے۔ جیلے ظہور the time تھیا، اماں سئیݨ فرمیندن، خرج منی نور، میݙے جسم چوں نور دی شعاع نکتی ہے۔ ٻیٹھی مکے دے پاک شہر وچ، قیصر و کسریٰ دے محلات وچ ٻیٹھی ہاں۔ والد صاحب رحمۃ اللہ علیہ رحمۃ واسعہ اتھے اے جملہ فرمیندے ہن فقیرو، آپ فرمیندے ہن، مکے پاک دی دھرتی وچوں ایجھا رحمت دا بدل چڑھے جیڑھا پوری کائنات تے وسدا ہے۔ سبحان اللہ۔ صرف وسیا نہیں، وسیا ہی ہے، وسدا ہی کھڑے، وسدا ہی رہسی۔ اتھے ہی وسدا پئے، قیامت والے ݙیہاڑے وسدا کھڑا ہوسی۔ رات آہدی میݙے اندر ظہور فرماون، ݙینہہ آہدے میݙے اندر ظہور فرماون۔ اللہ کریم فرمایا، اساں اپݨے محبوب کوں رات واسطے رحمت بݨائے، ݙینہہ واسطے رحمت بݨائے۔ رات مکدی ودی ہک ݙینہہ شروع ودا تھیندا۔ کیا سݙے نے؟ کیا سݙے نے؟ وݙا ویلا۔ وݙا ویلا۔ ویلے تے سارے رب دے بݨائے ہوئے، ہک وݙا بݨ ڳئے۔ کیونکہ ایں ٹائم which وݙا جو آئے، ویلا ہی وݙا بݨیا۔ سبحان اللہ۔ تے اگر ویلے کوں شان مل پئی ہے میݙے آقا دی غلامی نال، توں میں اگر سچے غلام بݨ پوسوں، ساکوں کیجھی شان ملسی؟ جے سچے غلام بݨسوں، غلام ٹردا مکے دے ڳلیاں وچ ودا ہا، کھسکار جنت وچ سݨیندا پیا ہا۔ فقیرو، غلام دی شان اے ہے۔ اللہ سچا غلام بݨاوے۔ آمین۔ آخری درخواست فقیرو، آخری گزارش، ہر جا تے فقیر عرض کریندا ودے، فقیرو، گھر وچ روز میلاد منایا۔ گھر وچ روز میلاد منایا۔ میلاد واسطے ضروری نہیں کہ عالم کوں سݙو، میلاد واسطے ضروری نہیں کہ دیگاں پکاؤ۔ اپݨے ٻچے کوں کٹھا کر کے، چھوٹے کوں، وݙے کوں، پترے کوں، دھیریں کوں، نوہریں کوں، ݙوہترے پوترے کوں، سارے کوں کٹھا کر کے صرف 5 منٹ روزانہ گھر دے وچ حضور دا ذکر کیتا کرو۔ سبحان اللہ۔ حضور دی شان سݨائی کرو۔ میݙے آقا دی صورت بیان کیتی کرو۔ میݙے آقا دی سیرت سݨائی کرو۔ فقیرو، بچپن کنوں جیڑھا ٻچہ میݙے آقا دا ذکر سݨدا ویسی، او وݙے لا آخر دم تک جند ݙے ݙیسی یا انہاں دے لال دی محبت کنوں نہ۔ ہک ٻچے دا فائدہ اور ݙوجھا فائدہ اے ہے، جتھاں روز ذکر مصطفیٰ تھیوے، او گھر وچ برکتاں کیجھاں ہوسن، رحمتاں کیجھاں ہوسن۔ فقیرو، روز ذکر مصطفیٰ گھر وچ کیتا کرو۔ جو بزرگیں کنوں، علماء کنوں سݨی ودے ہو، اپݨے ٻچے کوں قصے سݨایا کرو۔ میݙے نبی دے حسن دے قصے، میݙے نبی دے جمال دے قصے، میݙے نبی دے کمال دے قصے، میݙے نبی دے اخلاق دے قصے، میݙے نبی دے اعمال دے قصے، میݙے نبی دے بچپن دے قصے، میݙے نبی دی جوانی دے قصے، میݙے نبی دے آوݨ دے قصے، میݙے نبی دے ونڄݨ دے قصے۔ ساری زندگی میݙے نبی دی بے مثل تے بے مثال ہے۔ تاں تیرا فرمیندا ٻیٹھے، لعمرک، میݙا محبوبا، میکوں تیری ساری زندگی دی قسم، ساری زندگی دی قسم، تیرا آوݨ نرالا، تیرا بچپن نرالا، تیری جوانی نرالی، تیرا ڈھلݨ نرالا، تیرا آوݨ نرالا، تیرا ونڄݨ نرالا، ایں خاطر تیری زندگی دے لمحے لمحے دی قسم چیندا ٻیٹھاں۔ روز گھر وچ میلاد منایا کرو، برکتاں وی تھیسن، رحمتاں وی تھیسن، ٻچے وی نیک تھیسن، حضور دی محبت والے تھیسن۔ کیوں روز رب میلاد منیندا کھڑے۔ جیڑھے وݙا میلاد تھیندے، رب آسمان دنیا تے آ ویندے۔ رب سݙیندے، آؤ وے آؤ، آؤ۔ میݙا محبوب تے آیا ہا ربیع الاول شریف وچ۔ میݙا محبوب آیا ہا 12 دی رات۔ میݙا محبوب آیا سوار دی رات۔ میں اے قیداں ختم کر ݙتن۔ ربیع الاول شریف وچ نہیں، سوار دی رات نہیں، 12 دی رات نہیں، ہر رات جیڑھے محبوب دے آوݨ the time تھیندے، رب خزانے دے دروازے کھول ݙیندے۔ آؤ میݙے محبوب دے غلامو، جھولی تساں ݙو بھر میں۔ اور جنہیں ایں وقت وچ رب دے خزانے کوں لٹے، سینکڑاں سال گزر ڳئے، مزاریں وچ ستے پئن، جیڑھا لٹیا ہویا خزانہ ہا اڄاں چلدا پئے۔ اڄاں چلدا پئے۔ ونڄ ݙیکھ، داتا صاحب دی مزار تے ونڄ ݙیکھ، لاہور ونڄ ݙیکھ، لاہور دے سارے غریب داتا صاحب دی مزار تے پلدے پئن۔ لاہور اچ کون کھیر گھن سڳدے؟ اتھاں رڄ رڄ کے مزدور کھیر پیندے پئن، رڄ رڄ کے ٻوچا کھاندے پئن، روٹا کھاندے پئن۔ اے داتا صاحب دا او لنگر چلدا پئے، جیڑھا اپݨی زندگی وچ رب دا خزانہ لٹیس، آپ ہی کھادس، کھوایا ہی ہس، قیامت تک کھویندا ہی پئے، کھویندا رہسی۔